ٻڌايو ته بخيل ڪير آ؟ مان توهان کي خبر ٻڌايان بخيل جي. عرض ڪيو ته ڀلا بخيل اهو آ جو ماني نه کارائي، بخيل اهو آ جو ڪرايو نه ڏي، بخيل اهو آ جو ويچارا فقير کي ڪو 10 رپيا نه ڏي. ڪنهن ڪم ڪار جي لاء وڃجيس، ڪروڙ پتي ارب پتي هجي، هڪڙو رپيو نه ڏي. اسپتال جي لاء ماڻهو مرن ٿا، انهي کي هڪڙو 100 رپيو نه ٿو ڏي. رنڊين جي مٿون خرچ، رنن جي مٿون خرچ، يارن دوستن تي خرچ، پنهنجي سريتون ويهاري ويٺو آ، انهن جي مٿون خرچ، انهن سان ياريون ملهائي لک ڪروڙ تي خرچ ٿين، سونا سيٽ هيرا جواهر انهن کي وٺي ڏي، پنهنجي گهر واري کي هڪڙو رپيو به نه ڏي، هو وڃي بصر جي لاء پنندي ۽ مندي. ابا اهو جهان هلي ٿو ڪين ڪونه ٿو هلي؟ يارن تي معشوقن تي خرچ ٿين ٿا ڪونه ٿا ٿين؟ گهر واري جو ويٺي آ، پٽ جو ويٺا آهن، ٻچا جو ويٺا آهن، اهي پنندا وتن. تون هل، توکي هڪ هڪ رپئي جو توکي حساب ڏيڻو. واحد القهار جي ڪورٽ جڏهن کلندي. تون ڀلي يارن کي کاراء، ڀلي معشوقن کي کاراء، ڀلي رنن کي کاراء، تنهنجي به انهن جي فيصلي جي گهڙي قيامت ڏهاڙي ضرور اچي. قبلا جيڪو ماني نه کارائي، جيڪو ٻچا بک مرن اتي وتي ٻين لاء گهمائيندو وڃي، ٻين کي کارائيندو. پاڻ فرمائي ته اهي به بخيل آهن، پر بخيل اهو آ جيڪو مان محمد جو سهڻو نالو به اچيس ته به ڏاند وانگر ٻوٿ ٻڌيون ويٺو آ، زبان نٿي کليس جو نبيء تي درود کڻي پڙهي. سبحان الله. ڏسندا وڃجو منهنجا سهڻا ڪچهرين کي، ڏسندا وڃجو پنهنجي جلسن کي، ڏسندا وڃجو سياسي جلسن کي، ڏسندا وڃجو ٻين جماعتن جي جلسن کي، اتي نبي جو نالو مبارڪ ايندو ته درود نه پڙهندا. هي اهل سنت والجماعت وارا آهن، جاتي محبوب جو نالو ايندو ته درود جا ولولا بلند. سبحان الله. نبي اڳي ئي ٻڌائي ڇڏيو. سبحان الله. مون سان محبت رکڻ وارا اهل محبتي اهي آهن جيڪي مون تي درود شريف رات ڏينهن پڙهندا آهن. باب جا سونا. پاڻ فرمايو ته جيڪو بي خيالي سان درود شريف پڙهي ٿو انهي جو درود هيڏي هوڏي نه ٿو ٿئي، اهو به قبول ٿئي ٿو جو ڇو ته مان پنهنجي رب کان وعدو وٺي ورتو آهي. امت سان ڀلائي ڪجي. پوء هي امت ڏنئي گنهگار، ٻيون امتون جيڪي آهن اهي اڳي کڻيون گوء منهنجا سائين. هي پوئين امت جيڪا گنهگار جيڪا مون کي ڏني اٿئي، مون سان وعدو ڪر، منهنجو نالو وٺندا، مون تي درود پڙهندا، منهنجا مولا اهو تون پنهنجي بارگاهه ۾ مقبول ڪري ۽ ان کي بخشي ڇڏ. سبحان الله. سبحان الله. ابا سائين جو فرمان آ ته جيڪو جمعي جي ڏهاڙي يا جمعي کان علاوه هڪ ڀيرو رڳو درود، هڪ ڀيرو درود پڙهڻ هي ائين ناهي جو اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم، اهو به درود آهي، الحمدلله مالڪ جي مهرباني آهي قبول، پر انهي درود ۾ ڪو خاص اثر ٿو پوي، اها ٻي ڪيفيت ٿي ٿئي جنهن جي لاء سرڪار ٿا فرمائن هڪ ڀيرو صدق دل سان درود جيڪو پڙهندو 80 ورهن جا گناهه معاف ٿي ويندا. سبحان الله. ڇا ٿا سمجهو 80 ورهه اسان جي عمر آهي؟ منهنجا سهڻا اهي درود جون برڪتون اهڙيون آهن جو هن کي ته بخشرائين پر هن جي ستن پيڙهين تائين درود هن کي اڏي ڇڏيو. هڪڙي ماڻهوء جو نڪ ڪٽيل هو. اهو ڪٿي وڍيو هو يا ڇا هو؟ چئي ٿا اهي وڍيل هو نڪ. پوء ڪيئن ڀلا ٿيو؟ اڳي ته انهي وقت ۾ ڪي آپريشن ڪونه ها. تنهنجا هي نڪ وري ڪيئن ڳنڍجي ويو؟ اٺ تي سامان کڻنداسين، جهنگ مان وڃن پيا، اوچتي بارش جو آئي، اٺ اسان جا هلن پيا، مائي جي اٺ جو پير جو ترڪيو، اهو هيئن وڃي ڪريو، ڄنگهڙي انهي جي ڀڄي پئي اٺ جي. جيسين مان هوندس درود شريف پڙهڻ وارو، ويٺي سرڪار تي درود شريف پڙهيم، صدق دل سان مديني شريف ڏي منهن ڪري سائين کي پئي سڏيم، اوچتي هيڏو شعاع ٿيو، شعاع ٿيو ته ڏسان ته سبحان الله 3 4 شعاع خير جا پيا اچن، پر هي نور مٿو رحمت جو هي وسي ٿو. اونداهي اڌ رات ۾ پرين پسايو پاڻ، چنڊ ڪجن ساڻ پيهي ويو پڙلاء. سبحان الله. هيئن جو سائين آيا گهر ۾، فقير وٽ جو مهرباني ٿي، جمڙا شيطان دغاباز بدنيت سڀئي دغاباز اهي شيطان ڀڄي پري ٿيا، چنڊ چوڏهين وانگر سج چمڪندڙ وانگر مديني جا سائين نروار اچي ٿيا. اثر ٿا ڪيون سائين، درود اثر نٿو ڪري، ذڪر اثر نٿو ڪري، مراقبو ڪرڻ جو سور ڌوما هڻي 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 بيهون ٿا، دل کي زور سان ٿا هلي ٿو ٿي. شبهات جا به پيا آهن، گند به ۾ پيا آهن، ڇورن جا خيال به ۾ پيا آهن، رڳن جا خيال به ۾ پيا آهن، تنهنجا خيال وڏي آڙي ۾، برادري جي جهيڙن ۾، ٻين ڳالهين ۾ اٽڪا پيا آهن ته هي دل کي سوچ هڻڻ وارو ڪير هجي ته هي هلي. سبحان الله. سبحان سبحان الله. صدقو. سبحان الله. بس سوار لهي موڙي آيا چي بابا ڇا هي توکي ڪهڙو مسئلو آ؟ سائين منهنجي هي پٺ جي ڄڳ ڀري پئي آ. هڪڙي کي ننڍڙي ننڍڙي هٿڙي ۾ هجي، سائين السلام عليڪم. ڪهڙا سائين؟ مولانا محمد هاشم زنده باد. ور ڪراچي جي هئي الائي ڪيون. هلو ماشاءالله سائين ڪري، ها سائين سڀئي ڪم سهڻي ڪري. سبحان الله. جي سائين تي پڙهائيندو مون کي سائين ٻڌايو آهي. ڄڳ ڀڄي ته جڳهه ٺهي يا ته ڪوهي سي جند ڇٽي. اٺ جي ڄڳ به مهينا کائيندي، ڪڏهن جهٽ ۾ اٺ گل ٿي ويندو. اها هڪڙي هڪڙي لٺي هجيس، هيئن جو اٺ جي گوڏن تي، هن جي پنيء تي، هن سٿر تي جو گهمائيندو، اٺ کي جو هوش جو چئيندو، اٺ گوڏا ڏيئي اٿي بيهي رهيو. سبحان الله. سبحان الله. ڪي توهان ڪير آهيو؟ چي مان مولا علي آهيان، هو ابا بڪر صديق. هو منهنجو سهڻو ڪير آهي جنهن جي منهن مبارڪ مون چوڏهين جو چنڊ. سردار هيڏي الائي ڇو نه مون ڏي مسڪين ڏي مهرباني ڪيو، چي ڀا تون ناس ڏيندو آن. اهي ناس جي ڪري، ڌپ جي ڪري بدعت جي ويجهو حضور نه ايندا آهن. انهي ڌپ جي ڪري سرڪار توڏي نه آيا آهن. چئين پڇا ڪيم جو منهنجي جيب ۾ اندر کيسي ۾ چاقو هيو. محبت ته سرڪار سان آهي نه سهڻا، گنهگار هجي، بدڪار هجي، مديني واري سائين جي محبت جو بارود هر هڪ جي سيني ۾ پيل آهي. رڳو هيئن ڪنهن کي ڏيکاري ته ببڙ باهه جا ٻري پوندا. باهه ببڙ جا جيڪي پوء عشق جا وري ٻاڙائي اچي ته خبر پوي نه سهڻا. سبحان الله. سبحان الله. چئي پوء چاقو پيو هو، کڻندي چاقو وٺي نڪ جي چوٽيء کي کڻي آ ڪيو. گوشت ٿورو نرم هو، چوٽي پئي لهي، رت وهي پئي. چيم اڙي گهوڙا، سرڪار آيا پر مان چٽي طرح سان زيارت به نه ڪري سگهيس. اڙي ٻن وڃي پئي ٻيڙي، ٻن وڃي پيا ناسي. رت جو وهڻ لڳي ته سائين مولا علي سائين تڪڙا تڪڙا وڃي سائين کي چئي، ڀلا هن نڪ ڪپي وڌو اٿو، عاشق روئي ٿو ويٺو. پاڻ گهوڙي مبارڪ تون لٿا، تڪڙا تڪڙا آيا، چوٽي نڪ جي پئي، کڻندي ئي سائين هتان چوٽي نڪ جي هن تي رکي، رحمت جو هٿ جو گهمايو ته نڪ نڪ جهڙو، پر هي نشان منهنجو رهجي. سبحان الله. تون گهڻا چاقو هنيا آهن، تون گهڻا پٿراء کاڌا آهن، تون گهڻا پوليس جي مار کاڌي آ، تون اسان گهڻا سرڪار جي دين جي خاطر، ختم نبوت جي خاطر سر قربان ڪيو آ. سبحان الله. پر جيڪو سر قربان ڪرڻ جي لاءِ اڳتي اچي ٿو ته اسان عاشق چئون ٿا بابا اهو ته اهڙو ماڻهو آهي، اهو سياسي ڏاڍي ڪوڙن کي ووٽ ڏيون تي توهان خوش آهيو، رنگين نچائڻ وارن کي ووٽ ڏيون تي توهان خوش آهيو، جوا ۾ لکين ڪروڙ قوم جو پئسو هرائڻ وارن کي چئون تي ووٽ ڏيو تي توهان خوش آهيو. باقي جيڪڏهن محبوب جي دين جي خاطر ڪنهن کي ووٽ ڏنوسين ته اڄ ۾ ئي تانابازي شروع ٿي وئي. هل هل قيامت ڄاڻي تنهنجي اسان جي خبر اتي پوندي. سبحان الله. لک مريد هجون پيرن جا، پر جيڪڏهن رسول الله جي دين جي خاطر، ختم نبوت جي خاطر سر قربان نٿا ڪيون، خدا جو قسم اسان جي مريدي کي. رڳو فقر جون مانيون کائڻيون آهن، رڳو گهرن جون ٽڪيون چاچڙيون آهن. اسان کي چونڊي نه اچي، اسان به ڦٽڪا اجائي کائي ويا، پٿر اجائي کائي ويا، سر ڪرم اجائي ڪري ويا، ٻار ٻچا اجائي رلي ويا هنن جا. سهڻا بنا امتحان جي ڪنهن کي ڪجهه نه ملندو. البخيل من ذڪرت عنده فلم يصل علي، اهو بخيلن جو ڏاڍو ڪنجوس مکي چوس آهي جيڪو مان مٺڙي محمد جو نالو اچيس پوءِ به وات ٻڌو ڏاند وانگر ويٺو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ پیر، الله توهان کي خوش رکي، توهان کي آباد رکي. هي ميخانا محبت جا آباد هجن، شراب وارا نه، گتن وارا نه، چرسن وارا نه، آفيمن وارا نه. هي هن ميخانا محبوب جي محبت. هتي ايندين ته تون خالي نه ويندين، اها چڙ کنيون ويندين، اها محبت وٺيون ويندين، اها شفاعت کنيون ويندين، خصوصن اهل بيتن جو ترن سڻو. سبحان الله. سائين تاج محمد شاهه سان گهڻيون ملاقاتون ٿيون، اتي ايندا مديني منور ۾ ملندا هئا. سبحان الله. ڇا ته سائين جي سيرت هئي، ڇا ته سائين جو اخلاق هو، ڇا ته سائين جو ڪردار هو. خدا جو قسم آهي. سبحان الله. مالڪن جي نگاهه مديني واري سائين، مشهور واري سائين جي نگاهه. عجيب ڳالهه هڪڙي ماڻهو ٻڌائي سائين. سبحان الله. سيدن جي محبت جي لاءِ ٿو چوان. سائين بادشاهه ته محبت سچي جا اهل بيتن سان هي ٻڌائي مان ته ائين رکيو ته ڪوئي نه رکي سگهندو. سبحان الله. فقير پيو چوي ته هڪڙي ڳوٺ جي مان ڪمڪار سان ويس، اتي هڪڙو ماڻهو ويٺو هو، بزرگ هيو. سو اسان کي ته نماز صبح جي پڙهيم، ان کان بعد ۾ وري اسان کي پنهنجي مالڪن جو حڪم آهي، پنهنجي مرشدن ڪريمن جو، ته اهل بيتن جو عزت ڪندا ڪيو، پيرن سومرن جي عزت ڪندا ڪيو، انهن سان ملندا ڪيو، انهن کان دعائون حاصل ڪندا ڪيو. چيسين مان اوڏي ويو آهيان، مان هن کي هٿڙو ڏنو، پر هٿ اهو محبت جو مون کي نه ڏنو. ٻي جيڪا پنهنجي ويٺا هئس، انهن کي ڏسي چوڻ لڳو ته اسان جا مرشد فرمائيندا هئا ته مشون وارو سائين هن وٽ چرسي به اچن ته به سيدن جو ادب ڪري. چرسي سيد آهي، ڏاڙهي داڙهي ڪوڙي پئي آهي، مڇون باقاعده هيئن لڳي پيون آهن، ته به سائين هن جا هٿ چمن. ڀنگي چرسي اچي ته به سائين هن جا ادب ڪن. خبر نه آهي ته مشون واري جو عقيدو الائي شيرن وارو آهي الائي ڪهڙو آهي. ته مون کي جو اهي لفظ چيائين، سائين بادشاهه جي لاءِ مون کي ڏاڍو دل تي بار ٿي پيو. جيڪو آيو اوڏي جمعي ڏهاڙي، بسم الله، جمعو هڪڙو هڻانس. ها. جيسين جمعي تي آيم، مون کي ڏک هيو ڏاڍو. جمعي تي آيم، سائين بادشاهه تقرير مبارڪ فرمي، تقرير فرمائي ته او منهنجا عزيز ڀاءُ، جيڪڏهن اهل بيت جي، جيڪڏهن سهڻي حسين جي، جيڪڏهن سهڻي حسن جي، جيڪڏهن اما فاطمه جنت جي، جيڪڏهن آل رسول جي محبت رکڻ شيعو آهي ته پوءِ مان ٻڌايان ٿو مان به شيعو آهيان. سبحان الله. هاڻي هتي ملا جي پوري پوندي؟ نه. ملا جو وضو ڀڄي پوندو. عاشقن جا ترا ڇاڪ ٿي ويا. هي عشق جو جهان آهي، هي ملائڪ جو ناهي، هي محبت جو جهان آهي. هن محبت ها سني جي به آهي. جيڪڏهن اهل بيت جي محبت آهي ته مان زمين ۽ آسمان ثقلين کي شايع ٿو ڪيان. سبحان الله. سبحان الله. الله توهان کي خوش رکي منهنجا سهڻا کي صاف ڪيو. محبوب جي محبت ۾ اچو. الله جي ولين جو ادب ڪيو. اهل بيتن جو ادب ڪيو. انهن جي ادب کان سوا جنت جي ڳلي نه ملندي. رحمت جي ڳلي نه ملندي. محبوب جي محبت آل جو ادب ڪرڻ وارا خدا جو قسم آ وڏن تهجدن گذارن عبادت گذارن کان وڌيڪ توڙي گنهگار هيا ته به بخشجي محبوب جي حضور ۾ گڏ. سائين جي محبت کان سوا آل رسول جي محبت کان ڪجهه به ناهي. الله توهان کي خوش رکي. نماز جو ٽيم ٿيندو ٿو وڃي. الله توهان کي خوش رکي سدا آباد رکي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. يا الله اسان کي سچو عاشق بڻاء، ملا نه بڻاء، مجاهد بڻاء، حضور آقا صلي الله عليه وسلم جو عاشق بڻاء، ملن کي پناهه ڏي ملن آمين. سينا اسان جا روشن ڪر، سرفراز مجاهد بڻاء، سرڪار جي مٿان سر قربان ڪيون، نه وڏيرن کي ڏسون، نه پوليس کي ڏسون، نه حڪومت کي ڏسون، اسان ڏسون ته مديني واري سائين. يا الله هن اهل بيتن جا آستانا آباد ڪر، انهن جي ٻچڙن کي وڏي حياتي خير برڪت رحمت عطا فرما، انهن جا درجات بلند ڪر. هي علم جي لاٽ، دين جي لاٽ، محبت جي لاٽ هي سدائين ٻرندي رهي، جڳمڳ روشني ٿيندي رهي، ٻيڙا پار ٿيندا وڃن. اللهم صل علي سيدنا محمد وعلى آل محمد. اله العالمين هم غم درد هن مجاهدن جا، هن فقيرن جا، جماعت جا سڀئي دور فرما. سڀني کي پنهنجي ڪکن ۾ خوش رک، پنهنجي گهرن ۾ ذڪر پڙهن، درود پڙهن، محبوب جي محبت رکن، دين ايمان اسلام سان هجن. شيطانن جي ويجهو نه، شيطان هنن جي ويجهو نه اچي، قادياني هن جي ويجهو نه اچن. آمين آمين. ايمان منهنجا سائين ڌاڙي هڻندڙ هنن جي ويجهو نه اچن. هنن جا اسان جا ننگ محفوظ ڪجانء، اسان جا ٻچا محفوظ ڪجانء، سڀني کي عاشق رسول آقا جو سچو غلام بڻاء. اسين ٻچڙي اڄ ٽرڪ ڀري جائي، اڄ ٻچا ڏيندا مالڪ سڀني کي. سبحان الله. او منهنجا سائين مديني شريف مان ٽرڪ ڀري موڪلن، ستي اڻي اچي ڀري اچي ڪمند جا پٽڙا ٻئي دفعي اچون ته اهي ڊولا ڊولا ٻچڙا ويٺا هجن. اللهم صل علي سيدنا مولانا محمد.